بسم الله الرحمن الرحيم. بال کرنا ہے خان صاحب مرحوم طالب حسین دارد نور چشم سوار بھائی عمران طالب حسین دارد موزا خانو والا ضلع جھال تھوڑی دیر تو بعد بڑھ سر سٹیج دی زینہ اور بسم اللہ دی بھائی جان نو دل دی اتھا کرائیا دے نال مرید ضلع چکبال سر زمین دے خوش آمدید آنے آنی بسم اللہ دی تھا جس کا اقتدار وہ شاہکار آ گیا خوش آمدید آنے آنی زبار عمران طالب حسین درد موزا خانو والا ضلع جہاں تشریف لے آئے جی پنڈ علامت جناب نو خوش آمدی جانے سنت بسم اللہ جی آیا نو اے واجی وا انتظار حسین درد نور چشم زبار عمران طالب حسین درد موزا خانو والا ضلع جہاں سنت بسم اللہ جی آیا نو اے واجی وا بسم اللہ جناب نو خوش آمدی جانے تشریف لے آئے جناب سوار عمران طالب حسین دارد سات بسم اللہ جی آیا نو ہزاروں پھول برساؤ میرا محبوب آیا ہے بہاروں راگ نی گاؤ میرا محبوب آیا ہے بسم اللہ جناب تشریف لے آئے ملک پاکستان کا بہت بڑا نام جوگ دی دنیا دے شہنشاہ مرحوم خان صاحب طالب حسین دارد نور چشم زبار عمران طالبدار سے بسم اللہ نی جناب نو مرید ضلع چکبال پنڈ علامت اسی خوش آمدی جانے آنی پیر سیار مستاجا حسین شاہ صاحب رئیسا مرید جناب دی طرف خوش آمدی جانے آ چودھری شکیل اتیال چودھری فہیم جریال سے مہربانی چودھری صدام امر چودھری شباز امر نوازش مانا سے مہربانی اے واجی وا ممنونہ جناب بھائی ارسلان ارشد جناب نی مکمل سنگت نو سپیشل پنڈ علامت خوش آمدی جانے آ سات بسم اللہ جی آیا نو پیر سید علی شاہ صاحب دی طرف جتنے معزز مہمان تشریف لے آئے ہو اسی سارے پنڈ علامت خوش آمدی جانے آنی ابتدا ہے اللہ پاک دے پاک و پاکیزہ نام سب تو پہلے سارے محفل میں محبت امر اسلام تحفہ یا علی جو خوشیاں بھرے محفل بس سلسلہ شادی خان آبادی جناب عامر رضا صاحب مرید اور ایک خصوصی من حکم آئی مصروفیت بھی بڑی ہے جناب قبلہ بابا سید علی شاہ صاحب اور جناب سید مستجاب حسین شاہ تو میں میری خوش قسمتی ہے کہ میں صدات عزام دی حاضری جلی ہے وہ میں دے رہا ہوں جتنی ایک مولانا مقصود ہو کیونکہ موسم دی وجہ تو پروگرام سارا گرم برم ہو گئے مسن حاضری ہے جتنے کلا پاک منظور ہو جناب حاضر بہت شکریہ اپنے بھائی زشان شانی سے تمہیں ابتدات و قصیدہ استوار زمانہ سا لا جمال یا رکھا
سے پاک مہمان دوا سپائی نہیں حشر میں کافی رکو سجو علی کا پیار ہی پل سے گزار سکتا سورج ابھار سکتا جو ایک مل کے نعرہ سنا مولا کا نام تھا نعرہ حیدری باقی دو ساڑیاں اپنے معاشرے دی گلا یہ ذکر ہی ہے جڑا باعث شفاعت ہے بھائی زیگم تھوڑا جہا ہارمونیم مولا غازی میرا شروع پیا کرتا میں قصیدہ تیرا مولا غازی پیشوا میرا شروع پیا کرتا میں قصیدہ تیرا میں ویکھیا دنیا سب تو امیر نے تو سگوا ہے علی تو شکل نبی دی ہے تو سگوا ہے علی تو شکل نبی دی سکے شاہ وفا تو بڑا
ਦਾ ਲਜਪਾਲ ਤੂੰ ਮਾਸ਼ਕੀ ਸਦਵਾਏ ਤੂੰ ਮਾਸ਼ਕੀ ਸਦਵਾਵੇ ਅਲੀ ਦੀਆਂ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਤੂੰ ਮਾਸ਼ਕੀ ਸਦਵਾਵੇ ਬਿਲਕੁਲ ਖਤਮ ਨਹੀਂ ਅੱਜ ਸਾਡੇ ਤਕਰੀਬ ਦੇ ਦੂਲਾ ਮੈਂ ਰਾਜਾ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਸਨ ਕਾਬਲੇ ਸਰ ਕਾਬਲੇ ਦਰਾ ਭਾਈ ਆਮਿਰ ਰਜ਼ਾ ਜਨਾਬ ਨੂੰ ਪਿੰਡਾਂ ਲਾਮਾ ਦੇ ਖੁਸ਼ ਆਮਦੀ ਰਾਣੇ ਆ ਸਤ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਣ ਲੱਗੇ ਨਾ ਅੱਜ ਸਾਡੇ ਤਕਰੀਬ ਦੇ ਦੂਲਾ ਸਾਡੇ ਬਹੁਤ ਹੀ ਪਿਆਰੇ ਭਾਈ ਕਾਬਲੇ ਇੱਜ਼ਤ ਕਾਬਲੇ ਦਰਾਮ ਭਾਈ ਆਮਿਰ ਰਜ਼ਾ ਰਈ ਸਾਹ ਮੁਰੀਰ ਜਨਾਬ ਦੀ ਆਲ ਸੰਗਤ ਨੂੰ ਔਰ ਜਨਾਬ ਨੂੰ ਪਿੰਡਾਂ ਲਾਮਾ ਦੇ ਖੁਸ਼ ਆਮਦੀ ਰਾਣੇ ਹਰੀ ਆਮਿਰ ਭਾਈ ਮੇਰੇ ਬਾਤ ਸੁਣਦਾ ਤੁਹਾਡੇ ਟੁਰਨ ਦੇ ਰਾਹ ਸੰਗੇ ਮਰਮਰ ਨਾਲ ਬਣਾਈਆਂ ਪਲਕਾਂ ਨਾਲ ਬਹਾਰੀਆਂ ਦੇ ਕੇ ਉੱਤੇ ਸੇਜ ਗੁਲਾਬ ਵਿੱਚ ਆਈਆਂ ਇੱਕ ਤੂੰ ਆਉਂਦਾ ਇੱਕ ਮੈਂ ਆਉਂਦਾ ਨਾ ਸਰ ਕਦਮਾਂ ਤੋਂ ਚਾਹੀਆਂ ਸਤ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ ਤਾੜੀਆਂ ਨਾਲ ਮੁਰੀਦਾਂ ਲਿਓ ਇਸਤਕਬਾਲ ਕਰੋ ਆਪਣੇ ਵੀਰ ਦਾ ਜ਼ੋਰਦਾਰ ਤਾੜੀ ਆਉਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਤਕਰੀਬ ਦੇ ਦੂਲਾ ਮੈਂ ਰਾਜਾ ਕਾਬਲੇ ਸਰ ਕਾਬਲੇ ਦਰਾਂ ਭਾਈ ਆਮਿਰ ਰਜ਼ਾ ਰਈ ਸਾਹ ਮੁਰੀਦ ਬਿਸਮਿਲਾ ਜਨਾਬ ਨੂੰ ਖੁਸ਼ ਆਮਦੀ ਗਾਣੇ ਹਰੀ ਆ ਵਾਹ ਜੀ ਵਾਹ ਹਜ਼ਾਰੋਂ ਫੂਲ ਬਰਸਾਓ ਮੇਰਾ ਮਹਿਬੂਬ ਆਇਆ ਹੈ ਬਾਹਰੋਂ ਰਾਗ ਨੀ ਗਾਓ ਮੇਰਾ ਮਹਿਬੂਬ ਆਇਆ ਹੈ ਆਓ ਜੀ ਜਨਾਬ ਨੂੰ ਬਿਸਮਿਲਾ ਖੁਸ਼ ਆਮਦੀ ਗਾਣੇ ਆ ਤਕਰੀਬ ਦੇ ਦੂਲੋ ਮੈਂ ਰਾਜਾ ਭਾਈ ਆਮਿਰ ਰਜ਼ਾ ਰਈ ਸਾਹ ਮੁਰੀਦ ਜਨਾਬ ਦੀ ਆਲ ਸੰਗਤ ਨੂੰ ਖੁਸ਼ ਆਮਦੀ ਗਾਣੇ ਹਰੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤਸ਼ਰੀਫ ਆਵਰੀ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਹਰੀ ਤਕਰੀਬ ਦੇ ਦੂਲਾ ਮਹਾਰਾਜਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਸਰ ਸਾਰੇ ਮਹਿਮਾਨ ਆਮਰ ਬਾਈ ਬਿਸਮਿਲਾ ਖੁਸ਼ ਆਮਦੀ ਰਾਣੇ ਹਰੀ ਮੋਸਟ ਵੈਲਕਮ ਚਲੋ ਜੀ ਬਾਈ ਜਾਨ ਹੁਣ ਆਪਣੀ ਆਪਣੀ ਜਾਨ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖੋ ਹੈਲੋ ਇਹ ਤਾਂ ਬੱਚਿਆਂ ਦੇ ਨਾਲ ਕੱਢੇ ਨੇ ਖਾਨਾ ਇਹਨਾਂ ਬਠਾਣਾ ਹੁਸ਼ ਇਹਨਾਂ ਦਾ ਤਰੋਂ ਪਛੇ ਕਈ ਆਰ ਪਰ ਰਾਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹੁਸ਼ ਕਰੋ ਦੂਸਰੀ ਗੱਲ ਤਮਾਸ ਕਰ ਸਾਂਝ ਇਹ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਮਹਿਮਾਨ ਸਾਡੇ ਵੇਲਾਂ ਸਾਡੇ ਸਿਰ ਥੋੜੀਆਂ ਚਿੱਕੀਆਂ ਸੱਟਿਆ ਹੈ ਹਵਾ ਹੈ ਤੇ ਇਹ ਜਨ ਹੋਵੇ ਨਾ ਸਾਡੀ ਰੜੀ ਭਰਾਂ ਨਿਕਲ ਬੰਦੇ ਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਥੋੜੀਆਂ ਵੇਲਾਂ ਚਿੱਕੀਆਂ ਸੱਟਿਆ ਹੈ ਅੱਜ ਉਹ ਉੱਚੇ ਵਾਲਾ ਮਾਹੌਲ ਨਹੀਂ ਉੱਤੇ ਪਿੰਡਾਲ ਨਹੀਂ ਸਿਸਟਮ ਕਿਉਂ ਬਾਈ ਜਾਨ ਮਿਹਰਬਾਨੀ ਮੈਂ ਸਾਰੇ ਗੁਰ ਜਾਣਦਾ ਜਵਾਂ ਜੀ ਤੂੰ ਚਾਚੇ ਦੇ ਆਉਣ ਪਰ ਇਹਨਾਂ ਦਾ ਵੀ ਕਰ ਲੈਂਦਾ ਮੈਦਾਨ ਹੈ ਜਿਹੜੇ ਪਿੱਛੇ ਬੰਦੇ ਖਲੋਤੇ ਹੋ ਜਾਂ ਪਿੱਛੇ ਬੈਠੇ ਹੋ ਅੱਗੇ ਚਿਹਰਾ ਬੜੀਆਂ ਖਾਲੀ ਨਸ਼ਿਸਤਾਂ ਬੜੀਆਂ ਖਾਲੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਜਨਾਬ ਅੱਗੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਓ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮਾਹੌਲ ਬਣਾਓ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਹੌਲ ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਹੈ ਔਰ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਹਰ ਕੰਮ ਵਿੱਚ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਮਸਲਿਹਤ ਹੁੰਦੀ ਇਸ ਬਾਰਿਸ਼ ਆਵਣ ਦਾ ਹੀ ਮਕਸਦ ਉਸ ਉਹਦੀ ਜ਼ਾਤ ਜਾਣਦੀ ਬਾਹਰ ਕਹਿ ਮਾਹੌਲ ਬਣਾਉਣਾ ਜੇ ਸਮਝ ਆਵੇ ਥੋੜ੍ਹਾ ਥੋੜ੍ਹਾ ਨਾਲ ਕਰਨਾ ਗੁਲੇ ਦੇਵੇ ਤੇ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਸਾਂ ਜਨਾਬ ਦੀ ਤਵਕਵਾਤ ਪੂਰਾ ਉਤਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਈ ਜ਼ੈਗਮ ਸ਼ਕਵਾਲ ਤੋਂ ਬੜਾ ਮਜ਼ਾ ਦੇ ਰਹੇ ਅੱਲਾ ਪਾਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਸੰਗਤ ਦੀ
سفر دا ہے لوک نہ مہربانی بس اتنی ساری گل تجو سنگت دے سفر دا ہے لوک نہ میرے مگروں کیوں بھج پیوں ڈگیاں کے شامل تھے میٹھے جتن زوال چھان تھی ہوئی در دکھ جا لگا سجو سلام تو گیت وطن چھڑایا مجبوریاں وطن چھڑایا مجبوریاں رلایا مجبوریاں رلایا مجبوریاں Thank you.
مہربانی مرشد بہت شکریہ جناب سید بابا توصیف شاہ جی بسم اللہ ساری زندگی پڑھتے بات نہیں چوایا مجبوریاں رلایا مجبوریاں چودھری رضوان باری چوایا مجبوریاں رلایا مجبوریاں مہربانی جناب باڑی خان صاحب رئی صاحب باڑی خوش آمدید آنے والی مہربان چودھری رضوان رئی شاہ باڑی زندہ باد جی رلن سکھایا مجبوریاں رلایا مجبوریاں رلن سکھایا مجبوریاں رلایا مجبوریاں زبار عمران طالب حسین درد ماشاءاللہ زندہ باد تشریف لے آئے جناب تقریب نے نولا بھائی عمر رضا فخر مرید قابل سر قابل احترام بھائی شجاعت اکبر جناب نو خوش آمدید آنے آن بھائی عزیفہ کھوتے صاحب جناب نو خوش آمدید آنے آنی ساڑھے نال تشریف فرمائے بھائی شانی جگبال سے مہربانی جناب نو پوری سنگت نو خوش آمدید آنے آن محترم میرے پیارے بھائی چودھری رضوان رئیسا ماڑی رضوان بھائی ایک تو بندہ ہے جڑا دل لینا ہے وی ڈی آئی دی سخت سزا ہے ورنہ سرکار دے نوکر دا کائنات ڈھیر حیا ہے میرے ذہن وچ نقشے کلمے وانگو جڑے دے گئے سبق دا نام ہے کس ہک دا ہو کے مر بجنا انہوں کا دل درد وفا ہے جناب دی مہربانی بسم اللہ جی آل سنگت نو بار بار اسی خوش آمدید گانے ہاں خصوصاً فرمائش آج دے بازاری لگ دے زبار عمران بھائی پیر علی شاہ رضی خصوصاً فرمائش اجے میرا دل تا کوئی نہ پر سیدا دا حکم مننا پوندا جی اے تے بالکل گل ہے صغیر بھائی وسیم بھائی جناب دی مہربانی چودھری محسن جناب نو چودھری سفیر بھائی جناب نو آل فیملی ممبر جناب نو سپیشل خوش آمدید آنے والی
चौधरी शकील उत्याल साहब भाई फहीम जरियाल साहब चौधरी उमैर साहब बड़ी मेहरबानी जनाब सदाम अमर भाई शबाज अमर नवाजा शबोना भाई शुक्रिया रे काबले सर काबले द्राम भाई साजद गोदल साहब जनाब नु खुश आमदी आ रही बाड़ी अपनी आमद नकद एक हजार रुपया इनाम हौसला अफजाई का शुक्रिया बड़ी मेहरबानी Thank you.
ਕੋਈ ਨਹੀਂ ਉਲਟ ਉਲਟ ਮਾਰ ਕੇ ਦਵਾ ਜੋ ਰਹੇ ਅਸੀਂ ਖੁਦ ਬੇ ਕੀਮਤ ਹੈ ਮਿਹਰਬਾਨੀ ਸੀ मजबूरी जीते हकीकत सदके सदके ਦੁਬਾਰਾ ਥੋੜੇ ਦੀ ਪਹਿਲੇ ਤਾਂ ਕਈ ਦਿਹਾੜੇ
ਬੇਟਾ ਦਾ ਵੇ ਦਿਲਾ
ਦੱਸੇ ਵਾਦੇ ਕਸਮਾਂ ਭੁਲਾ ਛੁੜੇ ਦਾਵੇ ਦਿਲਾ ਸੇ ਵਾਦੇ ਕਸਮਾਂ ਭੁਲਾ ਛੁੜੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਆਰਡਰ ਹੋਇਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਉਠਾਓ ਕਿਸੇ ਸਿੱਖ ਦੇ ਪੱਖੀ ਲਾਈ ਬੈਠਾ ਆਰਡਰ ਆਇਆ ਵੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਉਠਾਓ ਪੱਖੀਆਂ ਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਸਾਲ ਜਲਾਵਣ ਪੂਰੇ ਸਾਲ ਦੇ ਜ਼ੁਲਫੀ ਧੱਕਿਆਂ ਦੇ ਉਦੋਂ ਐਣ ਸੁਣਾਵਣ ਦੇ ਦੋ ਵਾਦੇ ਕਰ ਆਖਰੀ ਗੱਲ ਜਿਹੜੀ ਹੈ ਕਿਹੜੀ ਕੀਤੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵੰਜਾ ਛੋੜੇ
جیو جناب بھائی زبان عمران طالب حسین درد ماشاء اللہ زندہ باد عوام حضرات اگر مرحوم بابا طالب حسین درد صاحب دی یاد تازہ ہوئی ہے بھائی جو خوشبو بابے را دی آئی ہے ایک بار تاڑی سنو بھائی عمران دی زوردار قسم دی تاڑی سنو مہربانی جناب دیا محبت ملک بلال بہن صاحب جناب نو خوش آمدید آنے آن والے ہر بازار مہمان ساڈے واسطے تاہی قابل عزت قابل احترام امر بلال نے خوشیاں نصیب کری ساڈی دلی دعا بھائی رضوان بھائی بہت شکریہ جناب دی حوصلہ افزائی کا شکریہ تابش بھائی بڑی مہربانی سرپرست اللہ پروگرام پیر سید علی شاہ جی ساڈے ضلع چکبال کا ایک بہت بڑا نام اللہ تعالیٰ پیر سونے کی زندگی دراز کرے باقی آل جتنے بھی بھرا ساڈے مہمان دور نزدیک تو تشریف لے آئے ہو سارے ساڈے واسطے قابل عزت اور قابل احترام ہوں پیروں کو فرمائش ہوئی تے دسیا ہے دولہ صاحب ہوں کوئی راضی ہو اس دن شانے دی شادی تے تسا آج بہت ماشاءاللہ ماحول بہت اچھا ہے میں مبارکباد پیش کرتا ہوں